جي ناظرين سنڌ يونائيٽيڊ پارٽي ضلعي اوڀر جو اجلاس ٽي مارچ بروز آچر تي ضلعي اوڀر جي نائب صدر خليل الرحمان هڪڙو جي صدارت ۾ ٿي گذريو. پروگرام جي ڪارروائي ضلعي اوڀر جي جنرل سيڪريٽري عبدالواحد مغيري هلائي. مٿين کان علاوه اجلاس ۾ احمد علي هڪڙو، سراج احمد شابراڻي، جنيد احمد مهيسر، نصرالله چانڊيو ۽ واحد سنڌي شرڪت ڪئي. پروگرام جي ايجنڊا يو سي سچل جي وارڊن کي باقاعده بحال ڪرڻ هيو. اجلاس ۾ وارڊ نمبر هڪ ۽ وارڊ نمبر چار تي عهديدارن جي چونڊ ڪئي وئي. اجلاس ۾ شريڪ ضلعي عهديدارن ۽ ميمبرن جي اتفاقي راء سان وارڊ نمبر هڪ ۽ وارڊ نمبر چار تي عهديدار چونڊيا ويا. اهڙي طرح وارڊ نمبر هڪ لاء صدر Ahmed Ali Hakro, secretary Junaid Ahmed Mahesar, finance secretary Siraj Ahmed Shabrani چونڊيا ويا. اهڙي طرح وارڊ نمبر چار لاء صدر نصرالله چانڊيو ۽ سيڪريٽري انور شاهه چونڊيا ويا. يو سي سچل جي وارڊن لاء چونڊيل عهديدارن اجلاس ۾ پنهنجي ويچار ونڊيندي چيو ته پارٽي صدر سيد سائين زين شاهه جي قيادت ۽ سنڌ جي هر مشڪل گهڙي ۾ گڏ هونداسين، اسان مٿان عائد ٿيل ذميوارين کي قبول ڪندي پنهنجو فرض سمجهي پارٽي جي ڏسيل آئين ۽ راهه تي مڪمل طور هلڻ جي ڪوشش ڪنداسين، اسان ٿورائتا آهيون ضلعي پارٽي جي سينيئر عهديدارن جا جن اسان مٿان اعتماد ڪري اسان کي عهدا سونپيا ۽ اجلاس جي آخر ۾ ضلعي عهديدارن نون چونڊيل وارڊن جي عهديدارن کي مبارڪباد پڻ ڏني. رپورٽ، واحد سنڌي، سنڌ سچل نيوز، ڪراچي.